سلسته شح مخري كلته بطعم الزفاتو سبعين سبيتن نيروم عزم سب حدار حدا ود سلسته حدا ود حدا عمت زعد مئم كلته قلعو نبروم زم سدرا نابرا إنا خوبدم سلازمته اتساب أي سرح كرخبولو نابزخل هازي روحو بوتا تسددين عبتزخودو بوتا سرح سلازرخ بخعا نتن قرب دموزو إنا وحللي بعالت بيتون دقون كيت أميوو بسب إنا سردلهم ناستات عصر تحمشت عمت زعكل كاب سدرا بيتو تفلي نبر نبرين دحر عصر تحمشت عمت ناي سدت صانحيتو جن حجسي آخلن نابرا سدت ناب سدرايك خيد بمبال عب إيدو زنبرا سلسته شح جنزب حيزو ناب سدرو تبقسين عب جزءو إلو قعزو أبز جمرو لقنا حاد عب أبو آقات أموو اتم أبو دما زودي فقادنيان تخينكا نهيوتكا أزيم آقات دست زخونو سلسته مخر خشتالكا نحنت مخرجن حاد شحنا فائز خفل يبروون اتودي بتعم تقرمو كمي عينت مخر مزخونيو بحادة شحنا قفاز شطوو زمابو بمبال حرايا بو تسامامي علو خويلو حادة شحنا قفا كاب جبو او سيو حبوم اتمابو زودي كل قزيه كحاصر الليل كاب زيت فلطو من قد اي تخيد ازياء حانت مخريا كاب زيات بلس مخرن تدليخا خا حادة شحنا قفا وسخمو يبلوون ودي بحركان نزي أنا ختبلوني أخم حدا شحنا قفايز بلعكمني حرايس كتخلقي تخنتقع نقارن بمبال ندقنا حدا شحنا قفا أوصي أهبهم اتمابو هجون زودي زي ملكتك أي تحتتي بلواو ودي بك أزياء أخي لوا مخرخم يبلوم عبو دما عيفالون زودي حانتن أزياء أقداسي تنبالاتن إلوم يحبروهم ود دما كلتا شح كسيرة كابز خيد بقى عنكم إزاز ترفتني حدا شحنا قفايون وصدوا لتعقد داسي زبالكم ما مخرجن نقورني بلوم اتوما بودما زودي بسمعي تهاوخ كأيت وسن يبلوون ويود دما بقى زياتا سالسيتن عقد داسيتن زبالكم ما انت خمي زبالكم أبو يخم لنفسي كسع زوهل الكوان جنزب عبزس أني حكم كتبلعني بولو دحان حماق عيزاربن يتقومكم يلوم من قدو قصلين نايز توسنة ساعتات تقوعي زخاء عبحان تحوس ختما يعطو عبزا ختما كابزا حدرس نعاي حاجزي عبزا قد ميزل عديك حدري حشان نسل زبالقنا نيتا ختما حديقو مستم أبتا ختما نبرتم كشطو علم نعدم زملوسز نبور نقادو من قدو تتحازون عبز اوان زين بقار ازو ودنتم نقادو ازا من قدي نابزا قد منازل عدديا تأتو خبل حاتتهم نقادو هو تغند من قد نوحة ازي اقن اقوارات سلزخونت حاز اري اقن دحان نحنا سلن فلتا ساقام يبلكام سانان عنا يبوون ود حراي لمسؤهم كقعاز ابز جمرلو هندبت اتا كحاصر اللي الكاب زي تفلطو من قد اي تخيط تبل حدا شحنا قفاز خفل الله مخرنايتهم أبو تزتبلون نتهم نقادو دحان نسخم كيدو أنا خصعبكم يلوم كعا نتا أقوراج من قد حديقو متا نوحن كاندن من قد تقوعيزو مشيت أبتخ حدر الله زوسنا عدأتوين تخونقن لك عبت عدم ساعتوين اتهم نبرتنا يتعد تأكيبهم سنحوهم ودي انتاي كم زقات مخفلت أب حدا من اسي قريبو أبزحات تلوم اتمن اسي أب كتمازو علو نقادو أب من قد شفاتو ختيرم ገንዘቦም ወሲዶም ቀቲሎሞም ክብል መለሰሉ ወዲ እቶም ዝሞቱ ነጋዶ እቶም ምስኡ ዝነበሩ ምዃኖም ፈሊጡ ህይወቱ ኣብ ትሕቲ ፈጣሪ ብምኽርናይቶም ኣቦኹም ዝተረፈት ተረድአ ብድሕሪዚ ነቲ መንእሰይ ኣብኡ እንከሎ ንሓንቲ ለይቲ ክሕድሮ ሓተቶ እቲ መንእሰይ ግን ይቕሬታ ኣነ ቦታ የብለይን ክሕድረካ ኣይክእልን እየ ግና ናብታ ፊትና ዘላ ገዛ ኸይድካ የሕድሩኑ በሎም برقص كحدرو خايم جن كسابلوم أبتا جزا زعتو سب وصر أي فلتني عدلي كفتني انتلكا جن كيدي بلوم
ወዲ ድማ ኣብዛ ደገ ብቁሪ ክልሎ ካብ ዝሓድርስ ዝገጠመ ይግጠመኒ ክኸይድ እየ ብምባል ናብቶም ገዛ ኸይዱ መሕደሪ ክርእሉ ሓተቶም። ዋና እቲ ገዛ መኒኻ እቶ ብምባል ብሕጉስ መንፈስ ተቐቢሉ ማይ ንእግሩ ሂቡ ዘይተጸበየ ክብሪ ለገሰሉ። ዋና ገዛ ብመንገዲ ዝመጻኻ ኢኻ ትመስል ሞ ተደሪርካ ክትዕርፍ ብምባል ንበዓልቲ ቤቱ ድራር ኣቕርብልና ይብላን። እንተኾነ ግን በዓልቲ ቤቱ ነቲ ዋና ካብ ውሻጠ ድራር ሒዛ ምስ መጸት ወዲ ኣዝዩ ዘሰንብድ ነገር ይርኢ። እታ ሰበይቱ ነቲ ሰብኣይ ካብ ምስሊ ደቂ ሰባት ውፅእ ዝበለ መልክዕ ትውንን ኣዝያ ክፍእቲ ነበረት። ወዲ ኸኣ ንስኻ ትመስል ኳዕናን ሰብኣይ ከመይልካ ምዚኣ ትነብር ኢሉ ክሓቶ ክብል እታ ዘይምልከተካ ሕቶ ኣይትሕተት ትብል ምኽሪ ናይቶም ኣቦትስ ትብሎም። ወዲ ኦ እንታይ ገደሰኒ ኢሉ ስቕ ይብል። ዋና ገዛ እዚ ጋሻ ዝኾነ ርእይቶ ብዛዕባ መልክዕ በዓልቲ ቤቱ ብዘይመሃቡ እናተገረመ ንዓበል መደቀሲኻ ከርእየካ ኢሉ ናብ ዘዳለወሉ መደቀሲ ወሰዶ። ንግሆ ፀሓይ ምስ በረቐት ከዓ እቲ ዋና ገዛ ካብ ድቃሱ ተሲኡ ናብቲ ወዲ ብምኻድ ነቲ ወዲ ኣተሲኡ ናብ ሓንቲ ክላስ ይወስዶ። ወዲ ሕጂውን ኣዝዩ ንኽተኣምኖ ዘጸግም ዝተኣከበ ኣርእስ ናይ ሰባት ይርኢ። ወዲ እዚኦም እንታይ ምስ ዝብድሉ እዮም ክሳዶም ዝተቖርጹ ኢሉ ክሓትት እኳ እንተደለየ ግን ሓንሳብ እታ ዘይምልከተካ ኣይትሕተት ትብል ምኽሪ ናይቶም ኣቦ ኣብ ኣእምርኡ ስለ ዘስፈራ ሕጂውን ስቕ መረጸ። ብድሕርዚ ዋና ገዛ ኣዝዩ ብምግራም ከመይ ዝበልካ ወዲ ኢኻ? እዞም ኩሎም ትሪኦም ዘለኻ ክሳዶም ዝተቖርጹ ሰባት ኩሎም ኣብዚ ገዛይ ክሓድሩ መጺኦም ዘይምልከቶም ሕቶ ብዛዕባ ሰበይተይ ዝሓተቱ እዮም ይብሎም። ኣነ ንዝነብሮ ህይወት ንሶም እንታይ ይምልከቶም? ንስኻ ግን ብዛዕባ ሰበይተይ ጽቡቕ ይኹን ሕማቕ ብዘይ ምዝራብካ ዓዚኻ ስለ ዘሐጐስካኒ ርብዒ ካብ ሃብተይ ኣውሪሰካ ኣለኹ ይብሎም። ሕጂ ሒዝካዮ ኺድ በሎም። ወዲ እቲ ዋና ገዛ ኣዝዩ ሃብታም ስለ ዝነበረ ርብዒ ሃብቲ ወሪሱ ናብ ስድርኡ ጉዕዞኡ ቐጸለ። ወዲ ድማ ድሕሪ እዚ ኹሉ ፈተነታት ብሰላም ኣብ ገዝኡ በጽሐ። እንተኾነ ግን ለይቲ ኣብ ገዝኡ ምስ በጽሐ ዘይተጸበዮ በዓልቲ ቤቱ ኣብ መንጎ ክልተ መንእሰያት ደቂሳ ትጸንሖ። ወዲ ድማ ኣነ እዚ ኹሉ ዓመታት ቃል ኪዳነይ ኣኽቢረ ካብተን ዝረኸብክዎን ደሞዘይ እናሰደድኩ ኸምዘይ ኣልኽዋስ ንሳ ኸዓ ኣጓብዝ ሓቒፋ ትድቅስ ብምባል ብጣዕሚ ሓሪቑ ካብ ደገ ዓብእ እምኒ ኣምጺኡ ደቂሳ ኻላ ክቐትላ ምስ ወሰነ እታ ተሃዊኽካ ኣይትወስን ትብል ምኽሪ ናይቶም ኣቦ ትዝ ትብሎም። ወዲ ዘለዓሎ እምኒ ኣቐሚጡ ፀሓይ ምስ በረቐ ዝኾነ ኽዕዘብ ኢሉ ኣብቲ ደገ ደቂሱ ይሓድር። ንጉሆ ኾይኑ በዓልቲ ቤቱ ምስ ተስአት እቲ ንዓመታት ዝተፈለያ ሰብኣያ ኣብ ኣፍ ደገ ገዝኦም ደቂሱ ትረኽቦ። ብታሕጓስ ሓቒፋ ድሕሪ ምስ ዓማ ንዓበል ንደቅኻ ኸዓ ርኸቦም ብምባል ምስቶም ብህፃንነቶም ዝገደፎም ደቁ ተረኽቦ። ወዲ እቶም ትማሊ ምስ በዓልቲ ቤቱ ደቂሶም ዝረኣዮም ኣጓብዝ እቶም ብህፃንነቶም ዝገደፎም ደቁ ምዃኖም ምስ ፈለጠ ትማሊ እንቋዕ ተሃዊኸ ነዛ ኽብርቲ በዓልቲ ቤተይ ኣይቀተልክዋ ብምባል ተንበርኪኹ ንፈጣሪኡ ኣመስገነ። ኣምላኽ መንገዲ ዝሕብሩ ምኽሮም ዝልግሱ ዓበይቲ ኣይኽልኣና። ኩሉ ግዜ ምኽሪ ዓበይቲ ምስማዕ ካብ መንገዲ ጸጋም ናብ መንገዲ የማን ዝመርሓካ እሞ ኣብ ከባቢና ንዝርከቡ ዓበይቲ ክብሪ ይሃልወና። እቲ ንሽማግለ ዝፈቱን ዘኽብርን ዕድመ ሽማግለ ዝውሃቦ ሓደራ ብዓቕምና ብዕድመን ዝሸምገሉ ምሕጋዝ ንፍቶ። ካልእ ገለገለ እዚ ናትኩም እምነትስ እንታይ ዓይነት እምነት እዩ? እዚ ባህልኹም እዚ ኣካዳድናኹም እስከመይ እዩ? ደስ ዘይብለካ እናበልና ኣብ ባህሊ ድዩ ኣብ እምነት ዘይምልከተና ሕቶን ርእይቶን እናቕረብና ልቢ ኣሕዋትና ንሕዝን ሰባት ኣለና። በጃኹም ካብ ከምዚ ዓይነት ሕቶን ርእይቶን ንቆጠብ። ዘይምልከተና ሕቶን ርእይቶን ኣቕሪብና ልቢ ኣሕዋትና ካብ ምሕዛን ከመይ ጌርና ልቢ ኣሕዋትና ብኣና ደስ ይብላ ከመይ ጌርና ምስ ኣሕዋትና ንፋቐር ኣብ ዝብሉ ነጥብታት ነተኩር። ክቡራት ሰማዕትና ብሓቂ እዛ ኸንብባ ዝጸናሕኩ ንኸንብባ ዓቕሚ ነበረንን ግን ንደቂ ሰባት ትጠቅምን ሓጋዚትን መሃሪትን ምክብባር ኣብ ደቂ ሰባት ትፈጥር
أزيا مساطيت زانتايا كاب مبالي مسكونتات سدتنا أمزازيني تتأميمي عينينا نبعن لبينا مفتفتن كم بباز تقددكو نسخمون صمم يلكم انت سميعكما بحق صبق مخرن أستمهرن كم ترخبو رقص أنيعي كارؤوت سبات كسمعوان كم مهارولان دما شير نقبرامو نزات صحوف نخلنا كتمهر تخيل يايلو بصفوف صحيفو زقربا حونا يناس تسفايو نحونا يناس تسفاي باسم كلهم تخاتاتل فريدم تي في لعل مسقانا نقرب يغني لنا حونا يناس تسفاي